السلام علیکم بینندگان گرامی، برنامه اخبار از تلویزیون تاجیکستان. جمهوری تاجیکستان که امروز کشوری تشبثکار و پیشاهنگ در حل مسائل گوناگون عمومی بشری شناخته شده است، دوره‌های معین رشد را گذاشته تا رفع به مظفریت‌ها نائل می‌گردد. همین طریق دوره دولت‌سازی و دولتداری به صحیفه‌های رنگین و رویدادهای تاریخی مربوط است. مثلا اجلاس 16 شورای عالی یکی از واقعه‌هایی است که در تحکیم صلح و ثبات کشور در دوران صاحب استقلالی بی‌نظیر است و در تشکل دولتداری ملی اساس دانسته می‌شود. فخرالدین محمد یوسف موضوع را شرح می‌دهد. марҳилаҳои тайшуда бо низоми нави давлатдории миллӣ. назари кӯтоҳ ба таърих аз рӯи марҳилаҳои тайшуда дастовардҳо ва ояндаи дурахшони давлатдориро бозгӯ мекунад. иҷлоси 16-уми шӯрои олии тоҷикистон. ин рӯйдод имрӯз таърихӣ ва тақдирсоз унвон мегардад, ки пайваста дар заминаи ифтихороти куллӣ мардуми шарафманд шиорҳо доранд. созандагӣ бо пешвои миллат, 16 қадами устувор ва ҳодисаи ояндасози давлату миллат. бо такя ба дастовардҳои муайяни рушд, рӯйдодҳои таърихии давраи соҳибистиқлолӣ аз ҷумла иҷлосияи тақдирсоз собитгари тавоно ва дорои қувваи солим будани мардуми тоҷикистон аст. дар ин замина тантанаи қонун ва бо роҳи конститутсионӣ ҳаллу фасл кардани тамоми масъалаҳои ҳаёти сиёсӣ ва иҷтимоии кишвар муҳимтарин дастоварди иҷлосия маънидод мешавад. иҷлосияи таърихии 16-уми шӯрои олии ҷумҳурии тоҷикистон ҳамчун рӯйдоди беназири сиёсию иҷтимоӣ сиккаи зари холисро мемонад, ки як тарафи он анбӯҳи пурсишҳои ҳалталаб ва тарафи дигари он дурнамои посухҳои умедбахшро ҳаккокӣ кардааст. بعد از برگزاری اجلاسیه تاریخی شورای عالی جمهوری تاجیکستان در مفکوره و جهانبینی مردم شریف تاجیکستان یک تحولات، تغییرات و گردشی کلی به وجود آمد. در بین مردم امید تنین انداز گشت که اکنون در تاجیکستان روندی تماما نو، یعنی روندی صلح آفری آغاز می‌گردد. якпорчагии ватан ва таъмини сулҳу субот ки имрӯз дастовардҳои он бо ифтихор муаррифӣ ва корбарӣ мегарданд, маҳсули андешаи солим ва иродаи қавист ки бо ҳисси баланди ватандӯстӣ ва хиратмандӣ барои муттаҳид намудани мардум, таъмини сулҳу суботи комил ва рушди ҳамаҷонибаи кишвар равона гардид. нақш ва мавқеи иҷлосияи 16-уми шӯрои олии тоҷикистон ба сифати рӯйдоди сарнавиштсози миллат, муайянкунандаи дурнамо ва устуворсозии пояҳои давлатдорӣ буда гардиши куллиро ба вуҷуд овард. санаи тақдирсоз اساسی دستاوردهای زمانی صاحب استقلالی با اون نسبت داده میشوند، تاریخ آینده‌ساز عنوان میگردد. اجلاسیه 16 شورای عالی در سیاستنامه ملت صحیفه بی‌نظیر و فراگیر را با مهمترین و ارزشمندترین اسناد جا نموده است. این اجلاسیه قدم استوار را در راه رشد استقلالیت وطن پیش برده. به این وسیله با جسارت و کارنمایی هم انکشاف دولت تامین کرده شد. یک زمره قرارها، فرمانها، قانونها و مراجعت قبول کرده شد که همین قانون ها در همان ساعت و در همان لحظه مثل آب و هوا برای کشور ما مهم بودند و آنها در یک لحظه معین ایمیج بین المللی و منطقوی جمهوری تاجیکستان را به طور کلی تغییر دادند. کشورهای همسایه و کشورهای اتحاد دولت‌های مستقل باوری حاصل کردند که واقعاً با انتخاب شدن سرور نو در جمهوری تاجیکستان تحولات سیاسی و اقتصادی و فرهنگی و اجتماعی به سوی بنیادی دولت دموکراتی حقوق بنیاد و دنیوی آغاز می گردد و آن همین امید در دل مردم زینه به زینه و مرحله به مرحله تقویت یافتن گرفت و ما را در دوره 30 سالی که ما قرار داریم توسط برکت اجلاسیه تاریخی شورای عالی جمهوری تاجیکستان ما به آن نائل گشتیم. این وارد گشتن کشور ما به رشد اقتصادیات و اجتماعیات و رشد استوار کشور می باشد که ما توانستیم توسط نائل شدن به صلح و ثبات و آرامی و استقرار 4 هدف مرحله به مرحله 4 هدف اساسی استراتژی رشد کشورمان را معین نماییم و در تمام همین سمت‌های این 4 هدف با دستاوردهای بسیار بزرگ در یک مدتی
از نگاه زمانی کوتاه نائل گردیم. همین طریق با هم‌آوازی و معرفت ازلی مردم تاجیک که تحکیم استقلال دولتی را تامین نمود، جمهوری تاجیکستان با تطبیق هدف‌های ثمراناک رشد در عرصه بین‌المللی مقام شایسته پیدا نمود. وظیفه‌های اساسی و مهم اجلاسی در ردیف تأمین صلح و ثبات و امنیت، برقرار نمودن حاکمیت کنستیتوسیونی در کشور بود که در زمینه آن در مجموع 74 سند حقوقی از جمله 15 قانون، 52 قرار و دیگر سندهای تقدیرساز قبول گردیده در روند تطبیق تا به امروز دستاوردهای بی‌نظیر را به وجود آورد. باید گفت که اجلاس تاریخی 16 شورای عالی بر روند حفظ ارزش‌های دولت دموکراتیک و حقوق بنیاد آغاز استوار بخشیده دولت و ملت را در عرصه بین‌المللی معرفی کرد. امروز با تکیه بر موفقیت‌ها و زمینه واقعی پایه‌های دولتداری، پیشرفت اقتصادی و اجتماعی بی‌نظیر ارزیابی می‌گردند. در این زمینه جمهوری تاجیکستان در جامعه بشری نیز کشوری پیشاهنگ و تشبثکار شناخته شده. مکتب صلح‌آفرینی و تجربه ثمراناک نظام دولت‌سازی تاجیکان پیوسته مورد آموزش کارشناسان سطح جهانی قرار می‌گیرد. روز پرزیدنت جمهوری تاجیکستان چنین مفهوم در تاجیکستان صاحب استقلال مربوط به صحیفه‌های رنگین بوده، چون نظام ثمراناک اداری اساس سرفرازی جامعه دانسته می‌شود که همه ساله با شعار و مرام بلند فخری با تدبیرهای جشنی تجلیل می‌گردد. جمهوری تاجیکستان با تجربه دولت‌سازی خاصه نظام استوار دولتداری ملی با تحکیم پایه‌های ساخت کنستیتوسیونی شکل معاصر را پیش گرفته در شکل اداره‌کنی پرزیدنتی به موفقیت‌ها نائل گردید. محض با تکیه به اراده قوی مردم و دستاوردهای نظررس زمان صاحب استقلالی که با افتخارات کلی احساس می شود، در تاجیکستان روز پرزیدنت چون نمونه واضح ثمره شکل موفق اداره کنی تجلیل می گردد. باید گفت که تجربه تاریخی و بین المللی و ظرفیت حقوقی و سیاسی نهاد پرزیدنتی امروز در تاجیکستان صاحب استقلال با نمونه عالی جاری شده. طرز دولتداری با مدل نوی ملی معرفی‌گر دولت و ملت در جهان گردیده است. 13 نوامبر در موضع‌های کوهی ناحیه خوالنگ ولایت ختلان بارش برف به قید گرفته شد. آغاز سردی‌های موسم امسال مسئولین تشکیلات و مؤسسه‌های دخلدار و ساکنان را هشدار می‌دهد که برای به مشکلی سپری نمودن فصل زمستان آمادگی داشته باشند. تفصیلات در گزارش علیم ناصرزاده. بارش برفی اولی موسم امساله در ناحیه خوالنگ ولایت ختلان سطح آمادگی به دوره تیرماه زمستان سالهای 2024-2025 را در ناحیه معین نمود. از سببی که موقع جغرافی ناحیه در بلندکوه واقع گردیده است، نسبت اکثر شهر و ناحیه‌های کشور سردی‌های فصل تیرماه زمستان در ناحیه بروقت‌تر آغاز گردیده، دوامناکی‌اش هم طولانی‌تر می‌گردد. شبانه روز گذشته بارش برفی اول در ناحیه به قید گرفته شد. طبیعت برفپوش ناحیه از ابتدای سردی‌های موسم امساله آگاهی داده، نمایندگان مؤسسه و تشکیلات‌های گوناگون و ساکنان محلی را هشدار می‌دهد که آمادگی‌ها را بهر زمستان گذرانی باز هم خوبتر و بهتر نمایند. بارش برفی کمی در مرکز ناحیه به قید گرفته شده، دوام روز الکی آب شده، نشانی از موجودیت خود باقی نمانده است. برف شدتناک راه‌های محلی، زمین‌های کشاورزی و کوه و دره‌ها را با دامن سفید پوشانده است، در جماعت‌های دهات دوردست ناحیه به قید گرفته شده است. چون این حالت بارش برف زیاد در جماعت دهات جانبخت ناحیه نیز به نظر رسید. ساکنان محلی قبلا بهر زمستان گذرانی همه‌جانبه آمادگی دیده، مواد غذایی را به قدر ضروری در شکل‌های گوناگون آماده کرده ذخیره نمودند. از لحاظ تامین گرمی نیز ساکنان آمادگی‌های خویش را خوب ارزیابی کردند. ما چورباخور هستیم، 1200 دانه کاخ درزه جمع کرده هستیم. جو خریدگی آوردیم، کمیرکرد آوردیم برای زمستان گذرانی چوربامون. از حاصل زمین‌های نزد حوالگی باشه با مهنت خودمون در کارتوشکا جمع کردیم، زیاده از 1.5 تن کارتوشکا گرفتگی هستیم، پمیدور گرفتگی هستیم، بودرینگ گرفتگی هستیم، لوبیا گرفتگی هستیم. همین ها رو از زمین‌های نزد حوالگی گرفتگی برای زمستان ذخیره کردگی ماندگی. بنابر اطلاع مسئولان وضع آمادگی در مؤسسه‌های ساحه‌های گوناگون از جمله معارف و تندرستی، فرهنگ و ورزش و دیگر تشکیلات‌ها در سطح خوب به راه مانده شده، محصولات غذایی و مواد سوزشواری به قدر ضروری ذخیره گردیده، نقشه آمادگی به دوره تیرماه زمستان امسال پورا اجرا شده است. برای به مشکلی سپری نمودن دوره تیرماه زمستان سال‌های 2024-2025 مسئولان شبکه‌های برق ناحیه نیز چاره‌های آمادگی را عملی نموده در این سمت کارها ادامه دارند. طبق اطلاع در دوره 8 ماه سپری گردیده سال جاری به اهالی و تشکیلات و مؤسسه‌های ناحیه 52.5 میلیون کیلووات ساعت نیروی برق به مبلغ 29.5 میلیون سومانی دسترس گردیده است.
намояндагони шабакаҳои барқи ноҳия баҳри дар ҳама ҳолат таъмин намудани сокинон бо нерӯи барқ фаъолияти ҳамаҷонибаи хешро равона намудаанд. мувофиқи нақшаи тартиб дода шудае ки дар солҳои 2024-25 тартиб дода шудааст, аз 8 пункт иборат буда, аз ҳамин 8 пункт 5 пунктш ба пуррагӣ иҷро шудааст, 3 пункти дигараш бо қисман иҷро шудааст. кӯшиш мекунем дар давоми моҳ иҷро намоем. баҳри мунтазам тоза нигоҳ доштани роҳҳои мошингард, намояндагони муассисаи давлатии нигаҳдории роҳҳои автомобилгарди ноҳия муваззаф буда бо мақсади дар ҳама ҳолат тоза нигоҳ доштани роҳҳои мошингузар ва таъмини ҳаракати бемамонияту мунтазами воситаҳои гуногуни нақлиётӣ дар муассиса маводҳои зарурӣ барои зимистонгузаронӣ захира карда шудааст. тибқи маълумотҳо ҳоло дар тавозуни муассиса 226,4 километр роҳҳои аҳамияти маҳаллӣ ва ҷумҳуриявӣ дошта мавҷуд мебошад. айни замон дар муассиса барои зимистонгузаронӣ ба миқдори 600 метри кубӣ маводи зидди лағжиш, 15 метри кубӣ ҳезум, 1600 литр сӯзишворӣ ва дигар маводҳои зарурӣ захира гардида 10 техникаву механизмҳои гуногун дар ҳолати корӣ омода мебошанд. муассисаи давлатии нигоҳдории роҳҳои автомобилгари ноҳияи Ховалинг имрӯзҳо барои зимистонгузаронии соли 2024-2025 захираҳои маводи зидди лағжиш 600 метри кубӣ, ҳезум 15 метри кубӣ, техникаҳои роҳдорӣ 10 адад барои зимистонгузаронӣ омода ҳастанд. дар ноҳияи мо бори аввал барф борид, зарурияти тоза кардани барф ҳам дар ин роҳи автомобилгард набуд ва ба ҳар ҳол мо муассисаи давлатии нигаҳдории роҳи ноҳияи Ховалинг омодагӣ ҳамаҷониба дидагием ки замистони имсоларо бе мушкилӣ паси сар намоем. ҳоло дар ҳама ҷамоатҳои деҳот ва маркази ноҳия роҳҳои мошингард аз барф тоза буда ҳаракати бемамонияти ҳама намуди воситаҳои нақлиёт таъмин мебошад. олим носирзода, олими мирзо, хуршеди нодирхон, ноҳияи Ховалинг, ахбор. таъмиру навсозии роҳҳои маҳаллӣ имрӯз дар шаҳру ноҳияҳои мамлакат бо суръат идома дорад. бахшида ба ҷашни 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Деваштиш низ бо саҳми соҳибкорону сокинон ин иқдоми роҳандозӣ шуда роҳҳои маҳаллӣ таъмиру навсозӣ ва ба талабот ҷавобгӯ гардонида мешаванд. идомаи матлаб дар гузориши Мазбут Бобозода. натиҷаҳои тадбирандешиҳои роҳбарияти олии мамлакат ва самараи истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон аст ки ноҳияи Деваштиш сол ободу назарабон мегардад. дар доираи омодагиҳо ба истиқболи ҷашни саиду мукаррами 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ва бо мақсади боз ҳам диданию зебогардидани маркази ноҳия ва деҳаҳои 8 ҷамоати шаҳру деҳот бо иқдом мақомоти иҷроии ҳокимияти давлатии ноҳияи Деваштиш иборат аз 580 банд нақши чорабинии ободонии созандагӣ тартиб дода шудааст. бо харҷи маблағҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон, саҳми ҳамкорони рушд, дастгирию маблағгузории соҳибкорони саховатпешаи дохилию бурумарзӣ, аҳолии соҳибхират ва ашхоси ватандӯст ки ба ҷои адои ҳаҷ обод кардани диёри хешро аз вазифаҳои аввалин дараҷа меҳисобанд, то имрӯз 423 иншооти сатҳи мухталиф ба монанди бунёд аз навсозии куллии муассисаҳои таҳсилот миёнаи умумӣ, корхонаҳои коргоҳҳои самти саноату иқтисодиёт, тандурустӣ ва хизматрасонӣ, бо оби тозаи нӯшокӣ таъмин гардондани аҳолии деҳаҳои дурдаст, мавриди истифода қарор додани заминҳои бекорхобидаю аз гардиши кишоварзӣ баромада ва сангфаршу мумфаршгардонии роҳҳои калони нақлиётгарди аҳамияти ҷумҳуриявии маҳаллӣ дошта ба итмом расонда шудааст. хурсандиовар аст ки танҳо давоми 10 моҳи соли 2024 23 километр роҳҳои калони нақлиётгарди байни деҳаҳо ва ноҳия бо сифати баланд мунфарш гардонда шуд. тавре иттилоъ дода шуд бобати мунфаршсозии роҳҳои калони нақлиётгард ва бунёди тармими куллии инфрасохтори асосиву расон масъулин ва сокинони 7 деҳаи ҷамоати деҳоти Далёни боло пешсаф ҳастанд. дар деҳаи дурдасту наздикоҳии Далёни поён ки яке аз деҳаҳои калонтарини ҷамоати деҳоти Далёни боло маҳсуб меёбад, сокинон ба картошкапарварию соҳибкорӣ шуғул варзида аз ҳисоби маблағҳои ба дастомада даст ба ободонии созандагӣ заданд. ба ҷои адои ҳаҷи умра маблағҳои ғункардаи хешро ба ободонии созандагӣ ва мунфаршсозию чароғонгардонии роҳҳои калони байни деҳавию дохилӣ масраф месозанд. мавриди зикр аст ки пас аз мунфаршкунии роҳҳои калони нақлиётгарди байни гузару кӯчаҳо ва маҳаллаи Қуттон ба масофаи 9 километр, сокинони соҳибкорон ва аҳолии саховатпешаи деҳаи Далёни поён боз аз даромадгоҳи деҳа ва саҳни осоишгоҳи ба номи Абу Али ибн Сино то майдони муассисаи табобатии истироҳатии Уротепа ба андозаи 4 километр ва паҳноии 6 метр мунфаршкунии роҳи калонро идома доранд. дар асл ин қитъаи роҳ аҳамияти маҳаллӣ дошта дар ихтиёри наҳодҳои роҳдорию роҳсозии шаҳри Истаравшан қарор дорад. дар идома сокинону соҳибкорони деҳаи Далёни поён олиҳиматӣ нишон дода роҳи калони ҳамсоя шаҳрро низ
منفرش گردانیدند. در منفرش گردانی راههای کلان نقلیاتگر سهم راهسازان جمعیت دارای مسئولیت محدود راه امید شهری استرافشان که توسط تجهیزات راهسازی منفرش کنی راهها را به انجام می‌رسانند نظررس است. این سال صاحبکاران دهی دلیل پایان زیاده از 10 کیلومتر راه را منفرش نمودند. صاحبکاران دهه سهم گذاشتند که زیاده از 10 کیلومتر راه را منفرش نمایند. 6 کیلومتر در حدود دهی دلیل پایین و 4 کیلومتر بیرون از حدود دلیل که در شهر استرافشان واقع است امروز جنبست نموده ایستاده‌ایم. راهسازان و صاحبکاران و اهالی سخاوتپیشه با مقصد استفاده از روزهای گرم و آفتابی فصل تیرماه منفرش کنی راه را شبانه نیز ادامه می‌دهند. مورد تذکر است که در فصل تیرماه شبانه منفرش کنی راه‌ها در ناحیه دیوشتیج به حکم عنعنه درآمده است. سیاست آبادکارانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان امکان به عمل آورد که امروز در ناحیه دیوشتیج در 8 جماعت‌های شهرک و دهات ناحیه کارهای آبادانی، سازندگی، بنیادکاری، منفرش کنی راه‌ها در همه دهه‌های حدود ناحیه بخشیده به 35 سالگی استقلال دولت جمهوری تاجیکستان با مرام ادامه دارد. در تمام دهه‌های حدود ناحیه برای ساختمان انشاءات‌های تعییناتشان گوناگون انفراساختارهای اساسی که امروز به دهه‌ها ضرور است ساخته به استفاده داده شده ایستاده است. ما امروز گفته می‌توانیم که در دوام 9 ماه سال جاری در همه دهه‌های حدود ناحیه یک اقدامی که امروز مردم پیش آورده است این منفرش کنی راه‌های بین دهه‌ها، راه‌های بین کوچه‌ها، بین جماعت‌ها و محله‌ها میباشد که در دوام نزدیک 10 ماه سال جاری زیاده از 30 کیلومتر راه‌های حدود ناحیه پر منفرش کرده شده است و امروز در دهه نورآباد جماعت دهات مجون که ما عین حال در اینجا قرار داریم نو و از بی‌وقت‌شوی روز باشد هم مردم اقدام گرفتند که زیاده از 2 کیلومتر راه بین دهه را به پورگی منفرش کنند. تاکید به مورد است که صفت اسفالت در کوچه و گذرها و محله و دهه‌های ناحیه دیوشتیج خوابانیده شونده خیلی خوب بوده. در کارخانه‌های اسفالت براری شهر خوجند استحصال کرده شدند. خرسندی بخش است که جهت استقبال سزاوار از جشن فرخنده 35 سالگی استقلال دولت جمهوری تاجیکستان تا امروز در ناحیه دیوشتیج نزدیک 40 کیلومتر راههای کلان نقلیاتگر اهمیت جمهوریوی محلی داشته کوچه گذرها و محله‌های 8 جماعت شهر و دهات با صفت بلند منفرش گردانده شد. مزبوط بابازاده، عمرجان یوسفوف، ناحیه دیوشتیج، اخبار. در ناحیه نورآباد با اقدام صاحبکاران بنیاد بناهای نو تعلیمی، میدانچه‌های ورزشی، تعمیر و نوسازی راههای محلی و کارهای کبودی‌زارکنی توسط شنانیدن نهالین سایه افکن و میوه‌دهنده ادامه دارد. تا جشن 35 سالگی استقلال دولتی در نظر است که برای بهتر شدن انفراساختار محل در این ناحیه تدبیرهای زیادی سازندگی عملی می‌گردند. گزارش دیگولی محمود در این خصوص. سال جاری بر اثر آفت طبیعی زمین‌های کشت و راه‌های ماشینگرد دهه سریقاش ناحیه نورآباد ضرر زیاد دیدند. از جمله در کیلومتر 140 زیاده از 500 متر شاهراه اتومبیلگرد بین المللی نورآباد رشت به تعمیر و ازرسازی احتیاج داشته. مجرای رود کوهی باید به یک سمت معین برقرار کرده شود. این است که با مقصد رفع مشکلات پیش آمده و به مجرای معین در آوردن دریا صاحبکار دهه سریقاش با استفاده از تکنیک‌های زمانوی قریب 1 ماه باز با بنیاد خط سیلپرتا مشغول می باشد تا مشکلات جای داشته شاهراه ماشینگرد و زمین‌های کشتباب دهه پورا برطرف کرده شود. صاحبکار علیف سیدعلی با همراهی فرزندانش و تکنیکای خودی با مسافه زیاده از 2 کیلومتر کارهای برقرارسازی را با مقصد پیشگیری از آفت‌های طبیعی انجام داده ایستاده است. این کار خیر در آینده می تواند زمین‌های دهه سریقاش را از سیل و دیگر آفت‌ها امن نگاه دارد. ساکنان جماعت‌های شهرک و دهات ناحیه نورآباد به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در بنیاد مؤسسه‌های تعلیمی سهم ارزنده خود را می‌گذارند تا اینکه شرایط تحصیل خوانندگان باز هم بهتر و خوبتر گردد.
зеро солҳо боз дар баъзе деҳоти дурдаст бо зиёд шудани шумораи хонандагон, нарасидани ҷойи нишаст ва кабинетҳои фаннӣ ба пешрафти таълиму тарбия то андозае мушкилӣ эҷод мекард. аз ҷумла дар деҳаи Обилурд аҳолӣ як сол боз ба бунёди бинои нави таълимӣ машғул мебошанд. то ҳамин давраи соли ҷорӣ корҳои сохтмони асосӣ пурра анҷом ёфта, бинои таълимӣ дар арафаи ба истифодадиҳӣ қарор дорад. синфхона намерасид барои ҳамин хонандагон, ҳамин халқ, ҳамин мардум хати соҳибкоро тақдим гирифтанд ки якҷои синфхона рост кунем. ин аз муддати 2 сол мешавад. мо мактабро қариб ба анҷом расондем. як 10-15 рӯзи дигар мондагие ки мекунем бисёр мешавад. соли ҷорӣ дар раванди корҳои ободонии аҳолӣ аз болои руди кӯҳӣ пули пиёдагузар бунёд карданд то рафту омади сокинон байни ду деҳа боз ҳам наздиктар гардад, зеро солҳо боз онҳо барои рафту омад қариб 3 километр роҳро тай мекарданд. дар деҳаи Холибек умуман майдони варзишӣ мавҷуд набуд. ин аст ки соли ҷорӣ аҳолӣ иқдом гирифтанд ки барои бозиҳои варзишӣ як майдончаи замонавӣ бунёд намоянд то дар оянда ҷавонон чорабиниҳои варзишии худро баргузор намоянд. аллакай корҳои сохтмонӣ дар марҳилаи анҷомёбӣ қарор дошта, ба истифода додани иншоот боиси он мегардад ки шумораи зиёди ҷавонон ба варзиш машғул шаванд. дар ин рӯзҳо бо мусоид омадани боду ҳаво коргарони ташкилоту идораҳои ноҳиявӣ ба ҳашар баромада ва шинонидани ниҳолони сояафкану мевадиҳанда шурӯъ карданд. аз ҷумла дар маркази шаҳрак ва қадқади шоҳроҳи мошингарди байналмилалӣ бояд даҳҳо ҳазор беғ ниҳолони гуногун шинонида шавад то бадин васила сарсабзии муҳити зист таъмин карда шавад. ҳамин тавр корҳои ободонӣ рӯз то рӯз вусъати тоза касб карда аҳолии дастаҷамона дар раванди корҳои ободонӣ саҳми худро мегузоранд, зеро ҳамаи ин ободонӣ ба хотири зиндагии шоистаи мардум равона шудааст. идигули маҳмуд, додарҷони мирзозода барои барномаи ахбор аз ноҳияи Нуробод. бинандаҳои гиромӣ, телевизиони Тоҷикистон инъикосгари муҳимтарин рӯйдодҳост. бо мо бошед.